اول ناس جو هني دبي الامارات يعني قبل حتى قيام دوله الامارات كانوا هم البلوش اول ناس. ليش؟ لانهم رجال ونفس البيئه هم بغيتهم بدو يعرفون معلم بدو ناس يعني صادقين رجال تعتمد عليهم. مطر شو تقول عن البلوش انت؟ شو تقول عن البلوش؟ هو يعني تشوفه شاربين ماكلين هي هم نجيب عندي ان بايد تاي بلوچاتو نن يعني بشمن تورين وريا ناري اور نن باز ہوتا ہے دل ارس ایلوم سنگ دوست دا سمجھے کہ دا کنا علاقے دا نا صفائی کنا فرض ہے تو یہ گڑا انتے خسف اسی جاگا سک دیو خسف دا مشو پٹو جبل اتے ٹیم دا گڑا فق مخلوق نا تفریقا کی دا سے چکو ایریا سے دا دیر اعلانو اور انہاں چار مکن بلڈنگا کو طبعا اسدنا ملکان بیشمس اور اسد ڈیوٹی سٹی مس اور کارے مٹی اونن دارے دا جانا را بادشاہ ہے اونا مار دنوٹی اور اونا اسی ڈپارٹ سری اونا ذمہ داری کنیاٹی اور چنکیا نے یور دنوٹی داڑے خنارے دا ریکھنا گوازی ہے ولی یقین چارے کہ اسے دا دونوں گوازی سے دا اوست خواہ کرتے ہیں اور ارا ٹائم ہے کہ یوسف زہری ننے تولی فیدہ گاڑی اٹھتے ہیں ارا چڑھائی اترائی تا شیف بس سکا اللہ چاہے کہ ننا اوستان تو اللہ ہی خبر ہے کہ دا خطر رہا کیونکہ گوازی تھی کہ دیکھے سے دا گاڑی تے جمپ تے رنگو دا تے دننگا تنگ دا بس خوف نہ جاؤ اور دا ریکٹی ننے اندا دا گڑانا پروی تخبر لیکن چنے کی اندا ریکنا گاڑی نا اور بائک نا موٹر سائیکل نا عادت مسلم نے لباس ولی وقت دونوں حادثہ نے تو پیش بسوں نے خدا مدد تمان اس یا مسئلہ کئی حادثہ گاڑی تیٹی موٹر سائیکل مسلو لیکن چلتے چلتے مدامت کا مطلب خوف اچھا پھستا نا نا خوف ہی نا جستا چھوڑا پتہ دا سے بس دا شو کنا تے نہ پارا دا نہ بنف کی دا نہ شو کمر نے شاہین چنے کیا نری اندر اور دانا طریقے کار ہے کرنا تو مصروف بندہ سے اول ننو میں پارے والے
نه یا نو سره شوقیا کشر نه نه دا شوق کشر بس یون یعنی بری نه څنګه دا ټولې نه داري چولم کشر نو ټیم پاس کړم سره سمجھن دا اول دا نه پاکی دا ان سمجھن دي شهو تو دا کیا تو لوگ یعنی ریک کسی حال غالی فا انت غالی مالی شاو کا وقت غالی انو غالی ریک کی اور برجک تو کو اور دار نن نن کان بو نشان بڑا اللہ وال کھیل نے تو رنگ کی جناب اٹھاتے اچھا داڑے مطلب مندن ریکاتے تھولو میرے کی باز جوان انت سے دا مطلب دا انت ثقافت نہ خاص بش خسی دا او دا بالکل دا ثقافتی دفتر عربی ثقافت ہندا ثقافتی دفتر اور ان خان سے خا خری داڑے اور گاوا پار دا گاوا چوکی چاک تر مسا کو الخوائف بالخيل من متى؟ بالخيل ما بن عندي بس احب الخيل واحب اني عند السالم هني المر الخيل كل حد يحبه مو بال طيب واللي يعني كان اس خاي كلية اور ولي يعني جوانو بلا سي مخاطر باري وداري تيم باس مري ولي دغان اصل ني ودن دار ريف كي دا شوق تا وار وار شاعري ني لني امر شوق تا مالي دار ريف يندي شاعري شاعري نا غانا خليك غانا خلي نو امر شوق تا مالي يقول كيف انت ياخت الغناء كيف بديت في الغناء وكيف حبيت الغناء يقول الغناء هاي هوايه من هواياتي فكنت في ايام صغيره ممكن ان عندنا نحن في تراثنا الامارات الشله بدون اي موسيقى بدون اله اي موسيقيه فتمينا تواصلنا في تقريبا يمكن تقريبا سنتين او 3 سنوات في مجال الشله فكنا في الاستديو وسمعوا قالوا صوتك يصلح غنائي تو مطلب داري اخو ليو دا تيما داري شيخ تو كم سكم 50 60 ليو يون هولي بازري تو دا خاص هولي كو ارا يعني بلو قيمه سره لو كو تو اسي هولي نه قيمه دتي دا تيما هولي نه داري كم سكم مفق تو مليون اتي اسي هولي مليون اتي قيمه بري قيمه والله خوشي دا تيما نن اشد مرينا اور دار ہنت غمس مری بلاوینا یا بلوچ نا غمس مری غمس مری نے خبر تیر نن کان دوری نے دودا اور تمسلس مری یا گراس مری ہم نا دوٹی مری دار نن ہلکی رہ ہلکی رہ او ہلکی رہ انشاءاللہ اور نن دوٹی اور گورنمنٹ امس یا بی سی سی امس یا تیرا دوٹ مس ہم تمس نن کوشش کر دینا بلاوی تا مسرا دلی اور گورنمنٹ بھی افتی باز یعنی بلوچ اتی داری باز عزت اور باز نے پوری بشمنی نا یہ ہم مشاہدہ کیے ہم نے باز نے بلوچا تھا باز یعنی سمجھو تھے نا ملک کی نچنا نے تکلیف بھی بفق اور رچنا نے انتنا پولیس ٹیم نہ بندہ کرے جی جی پولیس ٹیم نہ بندہ کرے بلوچا اور روجر ٹیم نہ بندہ کرے اور ہر کاریم تھا نا بلوچا زیادہ تر مار دتی اور موجود
هذا كان صار مريض سي يو دندنغا انديان سو دا صار اور دا سابلي کو نمبر مس کم سے کم وہ نانا یلو مسیر علاقہ کرے اللہ خوش تھے کہ نن باس پاس اس کو بولا نا کہ پروگرام میں مستری داڑے تے دبئی نے تے شاہ کنے وٹ نہ بہت بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم براوی وقت پاسٹے نما تینا شونکار عثمان لیڈی نما خدمت تے حاضر اندا دعا تے تو کہ اللہ پاک نے خوش و آباد تھی اراڑے مرے رے خوشی تا سی خاطر مرے رے شرم مندا من ارسا مست من تو مست پانی کے رتے کہ دوں کے داس نم خانہ رے دبئی نا زیبائی تے ننوں میں نشان تے سن دادا بیرا مقصد اندا دی کہ نن ارا لے کا کان بولان نہ توسط تے نو میں امو زیبائی تے امو خوبصورتی تے نن دنیا نا اگر نن انشاءاللہ مون تے سر دنیا نا ار رنگا تے ار زیبائی تے نو میں اس کا اتون سر کروں نن نن کے بلوچستان نام زیبائی تے علاقہ گا تے مش پٹ جبلا تے نو میں اس کا سن ولی راتے من نن دبئی نا سفر نہ ایتے کینے تو نن اندن لگے کہ نن اینو دبئی نا شار چن انتے بیر صرف دا خاطرن کہ اوڑے نن زبان نا بندا اندا خزیات ارر کہ اراڑی نن کان اراج اگر تو سن بشم سن نن زبان نا نن بولی نا بندا کر جا سر ولی اراڑی کتنا ایلوم اس مرے دوست اس مرے سنگت اس مرے اور او نے دعوت اتے امو جاگا نا تو دبیر انم دا سوچ ابو کہ او سفر او جاگا اخذ با خانگی ولدا پیشن نا ملکٹی کہ تینا سے زبان اس نا بندگ اس خانس دوست اس خانس توڑ تو تینا ام زبان ہی اٹیک نید گپ کس تو یقین چاہ سکے انسان باز مزے تک شرمانک اندن نا نراتما کہ دبئی ایئرپورٹ سرمسن تو بیر صرف نن ٹیلیفون اسے دوست سے تینا ٹیلیفون کرے کہ نیدا ٹائم اراڑی کو سک او پاری وچے مور روٹک نم دبئی نا ایئرپورٹ ام پیشن بابو تو اینو خدمت کے برے وے تو ای عبد المنان دیوار بیگا تین اور فیل پیشن بسن دا پارے پارونان تو اچکا سے نن خنتون نرا صرف ملاقات تک دن کے نم تو علم تو ٹیلی فون امرے رے صرف نن تیرا زین اٹس نقشس جوڑ کے نے کہ پیشن نا کالر ارا ڈول مروئی او نا رنگ صورت شکل علم نن تو ارا ٹم ایت گپ کے نن اسے سوچ اس کرنے کے نے پین ایت کرنے کا پائیں تو یوسف زہری ایئرپورٹ ا پیشن سلو کے ولے انہوں نے مچے تنگ کری انتن کرے ننے کہ ننو دے ٹیلی فون کے نے یوسف جان راڈے سالو گس پائے مچ نو پیل مونا بابو اینو میں خانے وے نن پیل مچ مونا بسن ای عبد المنان دیوارے اندا سر پیر پاریٹ کہ عبد المنان جان ای تو باس پریشان مسٹ دا ربی لباس اٹی دا مخلوق نہ دا بلا بلا کوس کو دامو او تا لباس داڑی یوسف زری پینو بندہ ای تو خمپر ہے تو ولدا مچ مونا اٹا سی براویس کن تو ایت کرے کہ بھائی نی دیرے پٹی سے ای پر دا نمبر دا ایڈریس تو پایر او کن تو براوی کرے کنے عجیب لگا تو ولدا او کن تو ایت کرے کہ بھائی یوسف زہری تو ای اٹک تو یقین چا سن ننے انداز خوشی مس کہ ادن زیادہ ننے خوشی مس اور اندن ننا بازا کوشش اک جدو جے تک انداز سر کہ یوسف زہری اسی تے زبری ننا وتا کھٹی نن تو میمام مری او دو نم تم مقابل نن تو او دو ایت کرے پھر اینو ننا
بیٹھک ٹے بولانا ننے دا شرف حاصل ہے کہ یوسف زہری دبئی انداڑے ننا پانی گا بسوری ان ننن او تے تینا بولانا بیٹھک ٹے بخیر اٹھ پانے اس وجہ ننے بخیر اٹھ پانے بخیر خیر خواجے ٹھیک ٹھاک دے نسر الحمدللہ شکر اللہ نے کنے یوسف جان صرف انداز سی ویر پانی کہ اینو کنے اندر لگیں گڑ دو کہ دبئی تو سرٹ صرف ہے ایک لباس نہ چیز داڑے دونوں سے واہ عثمان صاحب نا باز مہربانی نا اور خاص منا دیوان نا کہ ننا پانی بسوری دبئی انہوں دعوت قبول کرے رہے اور اینو بھی نن نمان تٹ داڑے بسن کوئٹہ ٹی نمان تٹ فرمائشت اور بعض بعض مہربانی نما اور خاص طور پی ٹی وی بولانا بعض بھی نتوار نا یوسف جان یوسف جان ارا ٹائم کی دبئی ان رادا مارے سنی نیت اندا کیسے کی کاوا تینا خلق تینا علاقہ کا ولی صرف نن دار رفنگ کل مستی دار رفنگ خوف شرم نہ کہ یوسف زری نا پیدائش تو مطلب ہونا کہ والد صاحب ہونا فیملی کل امی جگہ ٹھیے تو نا پیدائش ہم امی جگہ ٹھیے تو یوسف جان ارا ٹائم کی یہ جگہ نیت اندا کی سے کاو بلوچستان تینا ملک کا کاو تو نی امر لگے کہ دبئی نا زیبائی اور روشنائی تیلے سے نی داڑے بھرے سے اور رہیں گے سے نی تے غزدار شار ٹھے اسے انو جگہ سے نو خل کی تو دا زیبائی اور یہ زیبائی نی ان محسوس مری دبئی اندنو ملک سے کی دبئی مرے ہاں دبئی یعنی بازی با ملک سے دبئی بھی خانہ نوٹی اور پیش ملک لندن امریکہ یورپ اور عربی ممالک تے لو اٹھی چرے اٹھی لیکن باز یعنی مسونی دے لیکن جب بڑے سے پاکستان دی داخل مرے سے اور تیرا علاقے دی بڑے سے خاص تر خوشدار مشتی خانے سے جبلات خانے سے موسمی خانے سے خاص موسم اٹھی چینج مرے رہا تو بندہ نا اس پہ نہیں یعنی مطلب دبئی گیرام کیسے پاس جا کے اندر اس پاپا کی واپس کھاؤ واہ اینگی کہ تیرا مخلوق خانے سے اور تیرا بندہ آتی اور ہم زبان بازی داری تینا مریک ایلو انبر دا سنگت ساتھی ریکستان دوریس جبل دوریس دا کوئٹہ علاقے سے دا بھی جوان بازی علاقے سے داری زیارت مری دا برف باری دا وغیرہ باز یعنی والی نہیں اندونو ٹائم سے یوسف جان بسنس کہ اینو پک سیٹ اندونے کے باز دور اچھی تو ایڈ تو دبئی نا موسم بینگل کے دا خز یخ مفک تو دا یخ نی امر محسوس مرے کے دا نخانے سے تیرا رہن کوٹ موڑ کر نن تیری مطلب ایڑ دا خز یخ افق دار باز یخ لیکن پھر بھی ننے جوال دی دا جی سو جان نا بیٹھ کے ٹیلی فون با ضروری ہے دا تمرین کرا شرم مند نے ٹیلی فون رٹی اگر نا اجازت مری اور تیت کر کے نے تو مویت گپ کے السلام علیکم پی ٹی بولر ہلو السلام علیکم وعلیکم السلام دیر خواجہ راکن جی شعیب احمد شعیب احمد ارا کہتے تھے جی انہاں پڑے دا جی انت پانی خواجہ شعیب احمد مچ زور اٹھیت کے توار نہ کم بننی گا ہلو جی جی شعیب جان جی انتل نہ اللہ نے سے توار نہ سن کم بننی گا ٹھیک ہے خیر ہے شکر اللہ نے احسان ہے ٹھیک ٹھاک اللہ نے احسان شکر جی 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 انت پانی خواسے جی اندر ہے نہ ہو مسن انتم توار نہ سن بننی گا جی شعیب جان ولدا ٹرائی کس کے نہ ولدا توار نہ بند بھری یوسف جان انتے کہ نہ بولا نہ بیٹھے کٹی ٹیلی فون ہم با ضروری ہے تو ننتے نہ ٹیلی فون نہ انتے کہ نہ تو یوسف نن دار رفن خان ایک ایڑی دوں کی نن یو عبد المنان دیوار بسن مصروفیات تک نہ باز زیادہ ہوں تو مصروفیات نگرا سے امر ٹائم کشی سر و دام نن بنگو خانان نے تینٹ کنی آکی میں وقت بادشاہ شیخ حمدان تو نا تولنگ بش مننے گے شیخ حمدان تو نا اوار مطلب وہ بادشاہ نہ مارے وہ ملک نہ بادشاہ ہے کل ہونا ذمہ داری کل نا زیا ٹیو اون ان کارے مسئلے تو نیو مصروفیت ان ٹائم کشی داڑے امر بھرے سے اور امر ہوتے ٹائم اتے سے کرا ڈوٹی ارے شیخ محمد نمار تو شیخ حمدا محمد راشد ال مکتوم اور نن چرکیان شیخ محمد تو مسنو جی او اور داسا کنا ڈوٹی مالوی فوج تے سوتا اچھا مس فوج تے مسنو آرمی تے سوتا انت نہ دبئی نا او کے بعد آرمی ان کرین خائف شیخ محمد تے نمار تو کی اور تو مرک اور چنکیان اور تو سوتا انا تے پیش ملک تا ہرانگ مری اور تو یعنی بوڈی گارڈ مطابق سنگتی لے ورا اور یہ ہونو شیخ محمد نمارتون اور مصروفیات تو بعد مری کاریم نانا تینا علاقہ کی ٹیم کشینا اور شیخ صاحبان بھی چھٹی لینا کبھی کبھی کہ بابا نہ کھانا تینا علاقہ اور تینا علاقہ وہ بھی بابا کو شیخ صاحبی برے سروا ٹیلی فون نکرین داٹے منن تو دیری السلام علیکم پیچو بولا لطف اللہ زہری صاحب جی عثمان جان تلیلو لطف اللہ جان خیریت ہے گیتا خیر ہے ٹھیک ٹھاک اینو ننو دبئی نہ بندہ کا سنداڑے سو دور پھینک جی ماں سے لیکن انت کہ نا پی ٹی بولا نو کھن دیا فون نو ایلو نہ تعریف کی یوسف زہری صاحب دبئی ہن بسوری اچھا خیر کر اللہ مجھ سے تو بعد دن خوشی برن کی جی جی یوسف جان تا لے لو
انت اره با جوڑ خیر لطف اللہ صاحب خیر لالا لطف اللہ صاحب جی نن پانور تو عربی جتے نام زبان اللہ وال کر کے نن مچے بنن تے جی عربی کنے کمزور ایت کنے کپ اچھا کمزور ہے خالی اہلا و سہلا مرے بس کافی لا بس تینا زبان نن باز بہتر لطف اللہ صاحب خیریت ہے اللہ نے خیر ہی لو یوسف جان انگڑا سرفنگ خاص ہے جی یوسف جان انگڑا سرفنگ خاص ہے بس یوسف جان ارس پر انت کے نا جن ڈیٹی مستوں الحمدللہ نے معلوم ہے کہ دبئی ٹی یوسف جان باز کارمن تے بلوچ قوم راج کی کرے نے جی او ٹی اچ تا صبح سمت نے کہ ارا بند بلوچ سے ارا براو سے اول کے کل اصل کل نہ اصل مان اصل مستوں اول کے نا باز او تعریف نہ محتاج خیر الحمدللہ کل چار انہوں نے جی جی باز تے نال راج کے قوم کے بلوچ کے باز ہم کارن دو میٹ باز کرے نے انہوں نے باز خوشی میرے کیلوں بس دارے بولان تھی انہوں نے سر تر انہوں نے باز خوشی بس امید کرنے کہ اللہ تبارک تعالی انہوں نے بولان مولان دو ترقی تے انہوں نے دا چینل ہے او شکایت دا دے کے انہوں نے پی ٹی بولان کم سے کم چار دفعہ دے دو بھی پورا خلیج ہے تھی بینگٹی اف اچھا جی انہوں دونوں خوشی نہ دے سے نہ کہ اصل باز افسوس بھی نہ نہیں بھرے اوکے نو یوسف تو سن نم پارے کے صفا بننگ اٹپ جاگا جاگا سوری یا کلی جا خلیج ٹندو نہیں نہ نہ پورا خلیج بن کے پھیلو اینو او تے لا کٹ پھکو جی جی نہ نہ الیکٹیو نہیں تے پورا اچھا اچھا ہمارے موسم ہمارے لطف اللہ موسم جم مری لو جم مری جی چلو باز مہربانی لطف اللہ صاحب نے فون کرے جی کلا نے کل سلام رے مان دیوار پی ٹی بولا نے کل کارن لگا کے او بلوچ راج بلوچ قوم یار علاقہ دی تو سنو اور او کو بھی نو گت کرم ہے راتا سلام رہے اللہ نو یار آمین باز مہربانی سر باز لطف اللہ زری صاحب کرے ابو زبی ٹریننگ کے نن تو باز انت کرے اسور والله پر ٹیلی فون والله نے تو السلام علیکم پیچھے بولن وعلیکم السلام بابو امید رن صاحب جی سر بابو صاحب خیریت ہیں طبیعت ٹھیک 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 طبیعت سیٹ خیر خیریت ہے اللہ نے احسان اینو نانا مہمان بسنے دبئی ہیں جی اینو بیٹھا کا بہت زبردست مہمان ڈرامہ کے خلاصہ سے خالی ٹیل فون اٹ بنگو نہیں تھے اچھا اینو فوٹو کتے نشان سے نورا رہے تھے ار او اوران تے او دے اوران دا چاپ خلقور انت سس سکدا بھائی یوسف زری انت سس سکدا برہم نہ بارو دا سائیں اور السلام علیکم با وعلیکم السلام خیریت ہے سر مہربان شکر خدا نے بیان تعالی جوڑس خیریت طبیعت سے دا اے جاگنا برہم جب مریک جی جی تو دا برام نہ سمجھو داڑے وا چاپ مریک نوما جی جی دا سمجھو اے اربا تا چاپ پھیری ای انت سوچ خلکوڑ کو بھائی دا ہوتا سی چاپ اس مارو اے ہاو دا خوشی مریک اور پورا نند خوشی چلی کر چاپ خریرا دا پیرنگا کو بھلا کو چونکا گٹ یعنی جی ایسا لے ماشاءاللہ سر نی بلو خدمت کرے بلوچ قوم کڑے بلو فنس نی ما لو جوڑ کرے بالکل نہ جان بلو چاہتا ہے نم بھی بلوچن اور حاضر بلو چاہتا ہے میرا سوال سرفنگ خاصی انتے تو اندا سوال عرفنگ کرے نہ کہ دا انزریٹ بندہ بننگ کی بس او دے ولدا نہ ٹیلی فون پر نہ نو دے مر رفیق اعظم یوسف جان رنگا ڈو ٹی وی تے او دا رنگا ٹور تا بھائی ہے لو باندھ تو را سر ریک والا گاڑی تھی تو راٹ بس داس ان شاء اللہ یہ سوال نہ رفی ہوئی انتی گڑا سلام تیرو با سلام تیرو بابو حاجی محمد پنا صاحب جی جی ناز اقبال مینگل دفتانہ موسی مراد لیڑی خان محمد مقدس جان ننائٹ زینت زہری عباس لیڑی عبدالعلیم میر محمد آصف بنگل زی عبدالغنی اقبال کردے حاجی عبدالرزاق رندے دین محمد رحسانی اور نیک محمد رحسانی عبدالحیات رند عبدالغنی بنگل زیے اور نے باز باز سلام منا دیوار بھائی دیکھ نن کے اندر اندر پروگرام ہوتا وہ انشاءاللہ نن تینا چاپے بھائی دیکھ اور یوسف زہری صاحب ننا چاپے مورے انشاءاللہ دے خلے نا اخرت انشاءاللہ یوسف جان پین نے باز باز ننا کنڈا سلام بالکل مہربانی مہربانی ننا بھی سلام خدا حافظ یوسف صاحب نن نے اندر رفیع خان کے تم کے بابو صاحب نن تو دائت کرے بعض بندہ شوقین ہو کہ نن خلیج ملک کان یا پیشن ملک آتے کان تو نہیں ہوتے ان مشورے تے سے اور اگر بننگ چاہ رہا ہو تو ان طریقے سے اوتا لوکل طریقہ مرے اچھا کہ یہ بننے خواہ رہا ہے بعض ایک دوسری نہ طریقے تے بارے لال نہ دا تو بالکل اسی یعنی مختلف کثرت سے جو دا کی بعض رسک بند غلے اور دا کثرت سے بھی خراب ہو اور نیا بڑی دریا بھرے دا کی موترا بھی مثلا مرے اور ایڈیال کرتے بھی بلو مثلا ہم اندا مسئلہ نہ نہیں ایڈیال کے نیگیٹو اچھا پریشانی کرنی ڈیو کہ بعد خالی بعد سنگ تا نے فون کی رکھی بابا نن بسنوں داڑے ننے کشبو کہ بابا نی بسنوں یعنی پین طریقے سے نی ہم نن کوشش کی نہ کشی نے یعنی بعد یعنی ہر چکر نن کانا اور
بلا بلا افسرات تورينا وانت كنا الشيخ صاحبنا انتان تو کوشش کنه غشوی نده لیکن دا باز یعنی خراب طریقه سی اگر برو یار کسی سیدا طریقه بری ویزا نا طریقه بری تو کا ویزا پیش میں ہرا کار مو چائک ہمو کار مورکین ایڑے منی کی تو سیدا تے لوکل طریقه بری تو باجوان اورکین اور اوٹے ہن والے اچھا تو باجوان شرمندہ کن کہ یوسف جان نے پارے کہ ہرا بندہ اگر بننی کے تو ہمو ویزا نا طریقه تے یا ہمو لیگل طریقه تے ہوتا بری اور دا دوسری نا دای طریقه تے بای دیو بندہ بف تو دا یوسف جان پارے یوسف جان تو عید گپ مرسا کے کک ولے دا ٹائم نن تو اسی شہر استیارے اوڑا پر نواز زہر ڈن سوال سر یوسف جان کہہ رہے تھے بابا سر شہر ہو رہے سر اور نی دوں کی تنظیمی لے والا عید گپ مسک تو دا سر نن دوں کی نن خانی دوں کی اسی داڑے کارڈ سکو کے پاسبان بلوچستان متحد عرب امارات شرمندہ دا یوسف جان اسی کارڈ جوڑ کرے نو کہ اوڑے بلوچ علم یا پاکستانی ارکز کے اوڑے رہے دا عید دن اسمت دا کارڈ انہوں میں نشانے تھے نا کہ دانا زی اگڑا سید گپ کے نا والا یوسف جان تو کیوں نن تو انتید گپ کے دا یوسف جان نا کارڈے دا اتا سے تنظیم اسوڑے جوڑے باز مہربانی کہ دا کارڈے مانا جان نشان تھے سک یوسف جان دا پاسبان بلوچستان متحد عرب امارات نا کہ نم تنظیم اور جوڑ کرن نیو نا صدر اس اور داڑے لکھو کہ بانی شیخ بشیر احمد کرے انہاں بانی بشیر احمد خضرانی جی تو دا تنظیم نو انت کے جوڑ کرن دا نے میں ان ضرورت پیش بس دا ہن نہ سکینا نا علم پاکستانی خالی بلوچا کا ٹوٹل پاکستانی پاکستانی دی ہر زبان بلوچ مرے سندھی مرے پٹھان مرے جی اور بلوچ مرے اور ایڑی ہفتے بھلو مشکلات سامنا برے کبھی کبھی پردیسی کبھی کبھی نوکری کرے پینجا سیٹی تو نا پیسہ پھسے گا 5,000 or 10,000 or 20,000 or 50,000 یا خاص بس اوکے مزدوری کے مزدوری تو کرے تو دانا پیسہ تو او دی ہنوئی کوڈا ہنوئی پولیس ہنوئی دا درج کرو یہ دا کرے تو تو ایڑے بلو خرچس بریک بلو خرچس بلو ٹیم سے ہندا پیسہ تا ہندا خرچ تے کار تو او ننیا کوشش کرے کہ نن شیخ صاحب دونوں اور نن خڑکون مسجد گورنمنٹ خڑکون ایڑے تو ننیا فون کرے رہا اور ننیا خواہ پھر اور ننیا بسورا دا مدد خواہ سر تو نن ہر ٹائم دا مدد تیرا پاکستانی تو تیرا بلو چاہ تو کرنے کا ٹیون اور دس کارے میں کرنے کی نا تو کوشش کی نا کہ واسطہ یا شیخ رہا دروٹ دا مسئلہ حل کی نا بغیر کوڈان بغیر انتان دان جج جان بغیر انتان ہم تیرا لیول حل کی نا دا تو دا مسئلہ حل او مریک یوروپین امیر وفات مریک پین اندر باز مسئلہ داری آخص دنے خدا آخص دنے خدا یعنی توفیق دیس اور نا ایر سنگت باز جوانو جوانو رہے او بھی من تو ساتھ ساتھ ہیلپ کی رہا کسنا یعنی میت اس مری اکرز مری اور تو پیسے مف تو نا چندہ کی نا دا غانی آن گلاس نن تو گلاس پیر سکتا تھا گلاس ہمو ہر باتا نن بھی حلینا انت کی نا تو دا دی نن ہمو طریقہ نن کی دا خوفیہ توڑ مسکت ہمو خاطر نن دا کون پر دا دی مجھے شائع کین تا تو ہمو خاطر دا تنظیم جوڑ کین پاس پانے بلوچستان متحدہ امارتنا اور دانا بانی آری بشیر احمد خضرانی اور دانا صدر او انشاءاللہ دا کوشش کے نکاریم کرنے کی جوان جوان اور نانا فون نمبر آ کریر اور نانا ایڈی دفتر آری دبائی تین اور داری بھی تنی بلوچستان تین کوشش کے نا کوئٹا دی بسنن اور خوزدار اور مکران ڈیویزن تی تربت تی آری اسے دفتر اس اسے داری برانچ اس تی ملان ہو رنم کنیان مست بسس بشیر احمد بسس اچھا او بس سندا خاص میں چٹ یعنی چونکہ دفتر مطلب دا پانی نہ دو کہ عباس لیڈی نن تو سوال کرے کہ اگر کسے انوئی مرے تو اندر نو تنظیم نہ ترو بھرے نو تو اللہ وال کی کنے ایڑے برو یارا ہا ارا تری کنے نے برو یارا مو دے پوکے رے ہا پوکے نہ تو ان ہیلپ خوائے نہ نو ہیلپ کنے کی نہ یا ویزا سے جگہ نہ خوائے کی یا بزنس خوائے کنے نو دی کوشش کی نہ ہندو بندہ بس نو ایڑے دا کان کی پیسہ تیرا پھینو اچھا وہ خبر فرا طریقے تے یعنی گراس باغ رینو لکسی یا ایرا لکی درہم مری ریا دا جگہ نہ دا لک مری تو بس نو ہندو بندہ تا دور دی دمانو کہ اوفتی دا مالیتا دا پیسہ تا لوٹ کرینو اچھا تو اے نن تو بڑے گڑے ایڑے ہر یعنی ہر بزنس لیولٹ نین ضرورت ہے نی ضرورت ہے کفیل اچھا کفیل کفیل او دے بارے ہمیں جانا کفیل ان دے بارے ہمیں جانا عربس مرے نا سرمایہ داری او کے ہندو داری دکان تا اور لائسنس تین آلنگ کپے سے تین آلنگ کپے سے لائسنس نا مالک اود مرے لائسنس نا مالک تو ہندو ایڑے او ہندو ار بھرے جوانو ار بھرے دا ہندو ار یعنی یعنی دو نمبر بھی یاری تا بچ ڈنگ بالکل یاری جوان ہو جوان مگر جا کر تو ننو بندہ جوان اچانا اچھا کہ نی صاحب درے سیڑی نی پاس کنے بزنس کروی
کته دا پیسې لري کته دا خزانه لري ته نن دا طریقې باندې بابا دا فلانی بند غل تک دا ته نیته نا کی کروڑه ته بند کیش دا ذمہدار به مری نن دا جوانو بند غشي او تینا کاروبار تینا تسلیت او تینا کی بند غزم پسی غانو باز جان او نن نن قسم سره هلپ کرینو اسی ټلیفون زنه غزاره نامو داران بس ډاکټر غلام مرتضی نه غزارن نه کې باز سلام مونته سوري وعلیکم اور پنه نه باز خوشی مس کې ننای لا یوسف زری ای اند خانی ته ټی وی ته بار لودین خانی ته داړم نام مصروف ته باز اتو اصل پر ټلیفون نه پاره ولدا سوال ما باز جان نه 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 رکھنه السلام علیکم پی ٹی بولان وعلیکم السلام دیر خواجه راکې ته توس جی عبداللہ زہری دوبی انیت کننگ ہے عبداللہ زہری عبداللہ جان خیریت تھی جی خیر سین جو ٹھیک ٹھاک تبیا سیٹ شکر ہے نا اینو یوسف زہری نن تو مہمان ان پانی خواس ہے جی السلام علیکم یوسف صاحب وعلیکم السلام میں خیر سین جو عبداللہ جان جی عبداللہ مچے اگر اور تو تے نام ہمیں زبان ٹھیک کی سکا اللہ وال کس تھی یہ دا زبان کی نہیں نو مچے نہ رہی کہ ما بول تو اللہ وال کی جی ایونی عربی طور تو خلی اللہ والا اهلا وسهلا کری تو مجد اهلا یوسف اهلا وسهلا مرحبا مرحبتين كيف حالك تمام الحمد لله شو اخبارك مال الكويت والله الحمد لله الكويت يعني وايد زين شو برد ولا حر لا لا برد برد زياده برد شاي مطر ولا لا لا امطار وبرد وما شاء الله يعني موسم يعني حلو حلو ها اي نعم بس جوړ خیر به نن تعالی والے عثمان نن تی برابر کې مو پاره نه باز مهرباني دار ریپټ کې موسم نه بارو موسم نه بارو به بیا باز مهرباني عبد الله جان پین ګړه سر ریپین خواسه پی خیر اوړې امره موسم جی داړې بس صحیح ہے مچي اخرې اچھا انت ریپټ یوسف ګړه سر ریپین خواسه ای یوسف صاحب نه رسو امره کوټه نه موسم کوټه نه حساب اک نه امره لګي کوټه نه نو مې امره لګي کینو یوسف نن ته بولا نه ټي اکثر نو ټي وی اوراره ولی اینو بولا نہ بیٹھے کڑو تو سن امر لگیں گنو میں باز باز جوان لگیں گے تین نے اور باز نے خوشی مس کے نو یوسف صاحب اوڑی نو مہمانے تو یہ عبداللہ نن دار خوانے کے یوسف جان اوڑی نم کے اند کڑس کاریم کرنے گے تینوں کے جی یوسف جان نن کی داڑی باز کرے نے خاص کر یعنی ہر قوم کرے نے خاص کر تینا زہری قوم کے اور حدان زیادہ باز کرے نے دا واجب واجب نہیں ہے حدان زیادہ باز جان بس خدا زندگی تو آمین باز مہربانی مہربانی کریس اوکے سلام تروی خوشداران گلاب زاری ہے اور احمد زاری ہے جی جی پاتا اور سعید زاری ہے اور پنجپور کی خاص کر چونکا ماجد جان بالکل نا عبداللہ جان سلام سر مسر جی خدا باز مہربانی آئی نو ٹیلی فون عبداللہ جان بالکل تو عبداللہ درست کیسے تھے او بالکل نن اور بالکل بریک نن تو نن سنگتی اور ننا انتری تنظیم ٹی وی ارے شامل دار ہمارے ادارہ تو یوسف جان راٹے میں داتے نانی مصروفیات تک نہیں اڑے خانڑ کی آواز زیادہ مصروفیات تک تو نی ہمارے اڑے ٹائم کشی سے دا سنگت ساتھی تو اڑدے تو رسو تیت گپ کیسے یا نن نن اڑے ڈیوٹی تو بازو خیر لیکن کم سے کم من کوشش کر ڈیلی نن اڑے بیٹھے کے کنارے اور تینا علم کی براوی پورا عبارت بیمارت نہ ہر طرفان کنے بھرے اور نن کوشش کی اگر ڈیلی مت تو کم سے کم ہفتہ ڈیس چکرس نن تو دینا تینا حال حوال عرفینا کہ انت حال حوال ہوں سنگ دلے ولٹ اور سمجھو کارم لے ولٹ انت ہوتا مسئلہ یا مسئلہ سی یا گڑا سی کریان تھل مریک پینا نے ہم داٹے میں یوسیان نے خرین اٹھوں کے دا ریک آتے تھی جی سر دا گوازی تھی اکثر بیشتر دا مصروفیات ته نی امر دوندا غوازی ته کی یاد آتا ته کی ٹائم دی امر کشی سے بارے سے دا نا نے چلے کی اندا تے دا شوق کی دا خاص موٹر سائیکل اور دا شکرا نے شوق کی گاڑی دا شوق موٹر سائیکل آتا بالکل دا راٹ نے نے تو رپے سے نہ ہستن تو اللہ خبر اس مطلب ا موڈل کی نی چلے پھسے تو اللہ من دونوں واقعہ سے حادثہ نے تو پیش بسونی بس حادثہ بس موٹر سائیکل اچھا موٹر سائیکل تے ریکڈی مسونی اور باوجود بلدان دا شوق کرے نہ نہ شوق کی تے لو نن چکنا یہ پورا افغانستان اور پاکستان ٹی یعنی بعض جگہ انانوٹ اور پیشی نے انانوٹ افریقہ انانوٹ رشیا انانوٹ تو اندر صرف بعض انا شکارت شکار کی اور شکار کی السلام علیکم پی ٹی بولن وعلیکم السلام عثمان جان تعالی شکر اللہ دیر خواجہ را کہتے ہیں انا دوس کتوے تھا بس انا سعید جان ابا حکم کے پہ خیریت ہے ٹھیک ٹھاک طبیعت سیٹ اللہ نے احسان ہے
شکریہ کو مہمان بخیر اسپانے جی جی مہمان بخیر پانے ابا جوڑس یوسف صاحب عمر مہربانی بہن تارے سین جوڑس تکڑا شکر خدا نا مہربانی اللہ نے بڑا صرفین خواری یوسف زہریان سوال سر سر زین اتنا کہ اگر کس غیر قانونی باز برے باز اکثر ہمیں گے نا جی جی باز واپس مرے باز واپس مرے یوسف صاحب کو تھا میں فکر ہے یا نا یا کہ کس ریٹ کا قانونی دولت کا سٹائی تو مو جان ہے بالکل صحیح ہے دا سوال نہ جواب ٹیلی فون اپا دیتے نے جی اگر گڑا اجازت مرے گڑا سنگے ساتھ سلام کرو یہ بس مختصرا انت یوسف جان تو نہ اللہ والکین جی پاس صحیح جان موسا مراد لیڈی صاحب ہے جی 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 محمد پنا صاحب ہے عبد المالک صاحب ہے بابو مترین صاحب ہے فرق لیڈی صاحب ہے دوست محمد جتک صاحب ہے اصغر پور صاحب ہے اور سنا کنڈنے اور یوسف صاحب ہے بات بات باز میرے بھائی سر باز میں نتوارا یوسف جان اولی کو سوال تو دن عباس لیڈی نہیں سکے کہ جاگہ سندھوں برامس مرے یا رسم رواج سے تو اندا رسم رواج دوں کہ دا بلوچستان نا وقت سندھوں برامس مسونی تینا علاقہ نا بندگا تھا تو اندھوں نوڑی دوزی دول سرنو چاپ اجازت اندھوں مرے گیا یا اوڑی دون افت نا اوفتا رواج مچ دنه مختلفه جی اوتا مری دوله نا مری نا تینا بند غسنه کوڑی برام مری توڑی انو مندن او دا او نا نا بلوچا تا سمجھو بلوچا تا اوتا بالکل بالکل اندا رواج جی چلی گدی بالکل اندن بالکل اندا اس کرے اندا چلی گدی انام چلی گدی اور دور سرناری بس تو دا سید ناز نہ سوال تا سمجھ نہیں ان کے بس دوزی نہ کسر مخلوق بریک وہ تو بس سکتے نا دا دا موضوع دی بار بار یعنی شاید بشیر جان داڑے بس مالو کنیان اسٹوڈیو ٹوسس جی اور پارے اور اٹھے پارے ٹی وی ٹی کی دا طریقہ بننی نا اصل نن اکٹی افن کی دا بری ری لانچ ٹی ایڈ بری ری الا طریقہ بری ری ری ایڈ بری ری نے یعنی دا سا پوچھ کر رولس پیش تمہارے دبئی ٹی کی ہرا بندونا مالک نا ویزا متو پین جا قریب غنی کپک اور پین جا او دی کس او دی الپکتم الپکتا دا سا باوتا ولدا باوتا اور کم از کم جرمانہ دکھانو دہ ہزار لکھ روپی اس کا درہم درہم نہیں سر درہم یعنی دہ ہزار اسی لکھ اسی لکھ کرا در دہ لکھ روپی دا جرمانہ دکھانو اور کرا دکھوش تیرا علم تان پاکستانی دا ٹوٹل خالی بلوچ آتا نا پاکستانی بلوچ اور سندھی افتا رکھوش تی کہ دا طریقہ بفس برے لوکل طریقہ برے یوانا ایڈا جرمانہ باز مریک تا اور جیل مرو تا اور خبر یعنی اخ سال جیل مریک تا اور انسان نہ بیتخانو اراسان نہ شیخ محمد نہ تین آدھر باوجود تین علاقہ نو نوکری کے سند کے سو جوان بالکل تین علاقہ نو نوکری کے یا لوکل طریقہ بریس شیخ محمد نہ تین آدھر رے کی دا طریقہ برو یف برین ٹیلیفون نہ واد دبئی نہ سنگت السلام علیکم پیچھے بولا وعلیکم السلام عثمان جان خیریت خواجہ شکر اللہ نہ احسان ہے پہ خیر مسونے ڈاکٹر قدوس ہت کنے جو خواجہ بلوچستان نا آخری باٹرا گوادر انتا نہیں تھا گوادر جی ڈاکٹر قدوس کرد صاحب خیریت خواجہ اللہ نہ کرم شکر نمان تعالی والے اینو نی خلاص غزہ نہ تیرا بندہ کے فون کرن سن بلو عرصہ سے نہ فون کرتا ڈاکٹر صاحب سائیں بس خان کا نہ نہ میں صحیح چانس والا بندہ کو میرا کے موقع مل لگ نہیں نمازا پی ٹی وی بولن تو وارم تفق ہت کنے کے بس مخلوق نہ میرے محبت کو مخلوق نہ دا یقینا میرے محبت کو اور خاص کر نیتون کرے باز علم تا دوستا تا محبت اس بلو اور ایک خبر اپ نیت تو انت جیدر سنگی اثر مخلوق ایک بولے چکان اس نے دے بٹی کرے نس داوتا میرو داوتا محبت نہ نظر ہے کیوں کن تو داخل میرے کی رہے باز نے تو صحیح نے تو باز محبت یقین کے سارا جے نا پروگرام مر ایک بس من کوشش کینا یار محمد عثمان سلام اس کرو یہ میرے پین گراس ورے مف کم از کم وہ نامو جے بابا خان پی ہو دے ٹی وی خان نو تو زپ خان نے دا خوشی مرے باز میرے من یوسف زہری ان گڑا سال لوال یوسف زہری نو دبئی ان پسو نے سائی یوسف زہری اینو بولا نا وتا ختی بخیرت پان او ننے خوشی مس کے یوسف جان کرے بس داڑے اور نما دا پروگرام ٹی شرکت کرے اور زرس مس کرا پروگرام نشان تے سس نن پروگرام تے خنان یرا استتی دا پارن کہ یوسف زہری ماشاءاللہ استنا مزاج نا حساب ثقافت اتا دل دادا سے رومی دادے کہ ہن نو پروگرام نے نوڑا اندارے جالاوان ٹیم کر پنگ پاؤن مجھے خدا ہمت کی سنے طاقت کی سنے او ویر سائی ہر باتیں کہ کب تینا علم تے کی لاڑے نو پروگرام کے تاکہ مخلوق کے موقع رسیں گے داڑے نو نہ غریب و بندہ غیر او تینا ثقافت تے تینا امو گرات مونیا تین خوائر لیکن امو وصفتا بے شک صحیح ہو یوسف جان یا ایلو صاحب ایسی اتنا مخلوق ان تذکرے منو تا من دا خواست کروں کہ وہ تینا علاقہ تا برے رہ تو کم از کم
داتی انو چونکو بونکو پروگرام کرے پھر روٹی چاری لوگ دوستن اوستم خوش مرے اور تینا ثقافت مونی کائک بے شک اور داڑن فائدہ اس بلو مرے ایک ننا راجے ننا مخلوق ہے کہ تاکہ مخلوق خانی زندہ و بندہ غرے تینا ثقافت بدا تخین کنو کہنو دا سربستان تھی عربات تو کمی ہی چناف لیکن وہ تینا ثقافت اندا خشو کتنا اس تر تورے نو کہ ہمو میں ایت سے بیڑی خوشی ظاہر کر باز جان باز جان تک تورے نو باز خوش مرے باز جان کہ اوڑے بلا بلا اوستا بلڈنگا کرے روستا پرواستا اگر اوراڑی گدان اس خنی رہی ہے ریکس خنی رہی کار تولی رہی تو دامر ایک تینا ثقافت ہے تینا راج زندہ تخنگ نا طریقہ مرے رہا بے شک تو نن یوسف جان آندہ خواست کرون کہ عربستان تی تو سنے ایڈیم تینا مخلوقان تینا علمان کوشش کے اسے انگنو فنڈ اس جوڑ کے اور داڑے بلوچستان تی تینا راجنا ثقافت مونی دنگ کے اسے پروگرام اس جوڑ کے تخی ہوتے رہا داکھ صاحب دا سوڑا نرفین ہے دا سوڑا نرفین ہے مہربانی ڈاکٹر صاحب باز مہربانی نمی آندہ خواست کرون بولاننا مسافراتن کہ تینا سفر جاری تخیر منا بیان خبر اب یخ خلق کنے تا انمز دم درنگانو مچ داسکا جالاواننا پین ارام اسے کنڈاک سلو کو سائیں دا صرف چھو امو نائد صحیح ڈاکٹر صاحب یخ خانہ مسئلہ بس صحیح دا سار گرمی لاکھا کرے رکھ بلوچستان اسے بلو یہ اسے مسترد کرے نے کہ بلوچستان دنیا نا وائدنگا علاقہ ایک دا دے فور سیزن فارا داتی سر درے گرم رے معتدل رے ہر قسم ناسا موسوا کرے باز منت وارونا ڈاکٹر صاحب ساری تخبو اور نما انتظامی اغان گزارش پدا سے وارنن کہنا کہ نمی ایسے جوانو گاڑی ہے سنگا لینڈ روور کٹو گاڑی ہے سیر میں کہ نو خنزر یوسف جان رے کھاتا پیری تس میں تاکہ نی رے کمش جمل کلا پیری خ نیمولو گاڑی ہے سنگا لے وائے دے باز مہربانی ڈاکٹر صاحب باز نما مہربانی میں موقع تسورے من مزید علم تا کہ میں الفن ننا طرفان کل راج سلام باز مہربانی ڈاکٹر قدوس کرت کرے ڈاکٹر وزارتی او باز دوست سے انے نو مہربانو نہ دوست سے بلور سے پتہ نو فون کرے یوسف جان گڑس نے نو سوال دا سکے کہ نی داڑے بلوچستان تے تے ایکدم تے گن سوچاں نن کوشش کرے انشاءاللہ ہندا تنظیم ر دبی ٹی ہمو خاطر نی بھی بس جی دا شہر بس ٹی اور نن کوشش کرے انشاءاللہ ہندا بھی دا تنظیم تے سر کینا جی اور کوئٹا ٹی اونا انتے دفترس ملینا اور ہیڈ کوارٹر دے اندر انشاءاللہ جوڑ کینا اور ننی انشاءاللہ ہن تسم سنان دا تنظیم کین اور خاص طرح بلوچستان کین اور دبئی اماراتان ایلو ملکا کرے قطر ارے سعودی ارے تین علاقے کین سوچا تین علاقے انشاءاللہ نو سوچا انشاءاللہ تعالی دا تنظیم مدامت کا مش انشاءاللہ مونی ہن انشاءاللہ یوسف جان داڑے کی نی بڑے سارا ٹائم تو خاص ڈائریکٹ نی ایس پی نذیر کردا کا بالکل تو اوڑن علاوہ نی مطلب او دے زیادہ ٹائم تے سے نہ ہوتا داوا نہ ہوتا ایس پی نذیر کردا باز جو نو ایلم سے اور او کنا باز گراو سنت سے اور خاص طور نی بڑے کی دبئی بڑے کوئی بھی کنیا بڑے کم خاطر داڑے بڑے وی اوڑا بڑے اور او بھی تشریف دبئی بس نہ نی امیڑی اونا باز باز مہربانی نذیر صاحب نا اور انشاءاللہ دار بھی ہونا مہمان ہوں انشاءاللہ تو اندو کہ نینا بیٹھے کے بس نا خواست ہے کہ ایلو شفٹ ہے انشاءاللہ ایس پی نذیر احمد کردا نا بیٹھے کا بروئے ہاں انشاءاللہ کہ وہ مسجد زاڑے بیٹھے کے نا تو لوئے بالکل صحیح بھائی بوتا دا جگہ نا ماشاءاللہ پولیس نا انت ایس پی ایس ایس پی جی اور بالکل نا خائفین بھی جوانے داڑے اور ان ہر پھری کہ ان چانی منی گٹی علاقہ نا یوسف جان عید کا پاک تو نن تو ماشاءاللہ مننگ اٹھو مخلوق کالر نا وندر بالکل چا کم تخو یخ من اٹھو بالکل تے شعر نہ پارو ودن تے چاتے کرن ودن ایتھے پینا بارے نہ شعر نہ پارو
بولا نا قربان بلاتا بولا نا جلتا يلاتا بولا نا قربان بلاتا بولا نا جلتا يلاتا مرے سلامت تا قیامت بولان سی بی ڈاڈر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے شانن نا پہچانن نا وطن بلوچستان نا صدا مرے یا باد ننا دا تربت پسنی گوادر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے خدا ختم ڈوکال کرکنی ننا دا پورا وسوال کرکنی خدا ختم ڈوکال کرکنی ننا دا پورا وسوال کرکنی ننا دعائے خر مرے دا زہری مستی منچر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے شانن نا پہچانن نا وطن بلوچستان نا صدا مرے یا باد ننا دا تربت پسنی گوادر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے شانن نا پہچانن نا وطن بلوچستان نا صدا مرے یا باد ننا دا تربت پسنی گوادر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے شانن نا پہچانن نا وطن بلوچستان نا صدا مرے یا باد ننا دا تربت پسنی گوادر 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 مرے زند مرے خوشحال مرے اڑیا بادی ہر سال مرے شانن نا پہچانن نا وطن زیبایا گا بلوچستان نا آبادی مرے ہر سال لوڑی دا دعا ہے ننا اور یقین چلے شرمندہ دا زیبائیں گا درتی ارے تو ننا رین دا ڈے ارے تو ننا رین واقعی ننا علاقہ ننا ڈے ہر ٹائم کی تورے ہوئے میرے صرف اندھا پاوا کہ ننا علاقہ دنیا نا ہر کونہ گن ہر علاقہ گن ننا علاقہ ننا دا ٹکر کلن زیبائی اللہ تعالیٰ دا دے آباد شاد و آباد کی برین ٹیلی فون نا بھارا ہوئے دا ٹائم دے رہی السلام علیکم پی ٹی بولن وعلیکم السلام آج صاحب خیریت ہیں شکریہ اللہ نا آج صاحب معذرت تلوار دا آجی عبد المالک صاحب کنے فون کرے وہ حکم ملا جی جی کنے کہ وہاں سے سوال اس بات ضروری فون ٹرائی کرے لگیں گا فرق جی عبد المالک صاحب جی سعودی عرب جی جی وہ کرے سوال کرے یوسف زہری صاحب جی جی پاتے کہ اسے بندہ کرے جیسے عرب امارات جیسے دبئی تھی جی جی ڈرائیور یا مزدور یا مطلب کارے مس کرنے گی روزگار سنت دینا جی ہوں وہ نہ فیملی کرے مثلا کوئٹہ تھی صحیح تو تینا فیملی ہمیں منتقل کرنے خواہد دبئی صحیح تو داڑ کے آیا یوسف صاحب کلاس کہہ رہے یا حکومت رجوع کہہ رہے بالکل دا سوال دا سر ٹھیک ہے جواب اور پھر عبد المالک صاحب کا انتظار ہے دا سر ریفن سر مہربانی سر باز مہربانی یوسف جان اوڑا سوال از بس باز ٹیلی فون اندر کے باز تعلق کی پس ہے تو وہ دلو سنگت تے پا صحیح خدا باز لیڈی نا انے نو دوستو خالص عبد المالک صاحب سعودی عرب اٹھی جی تو پانی اٹھے فرض کر فیملی اوڑے نا کاروبار کل گڑاری الکا نوکری سے چین تس کرے تو فیملی دنی کوئی کمر فیملی گورنمنٹ امارات نام رول استخانے کی ہمو بندہ فیملی آتی کی ہونا تنخواہ
کی فیملی تو پورا کرنے کی لمٹ تنخواہ تھی یعنی وہ ڈرائیور ہونا تنخواہ ارا ہزار جب تیرا فیملی رہتی ہے پگا یعنی عمارت ہے بعض یعنی مہنگائی میں سنی کہ فیملی درو ارا کم از کم یعنی ہونا کرایہ مکان سلو چنا کو تھا ارا چنا مری تھا یا جائی پھنسے اور خرچ ارا ہزار روپی وہ تھی پورا کپس خرچ تھی یعنی اور کی والدہ اچرا بچی پک بچی پک تو تنخواہ نسبت گورنمنٹ تنخواہ نسبت ڈال کر رہی لیکن پھر بھی اندر والے بندہ کی خواہر بننی تو مطلب نم تو اگر ہاں نن اشارہ انا سن میں خوش بالکل کوشش کینا اور نن ریکویسٹ کینا شیخ صاحبان اور نا سنگتا کرے پولیس ٹیری اور گورنمنٹ ٹیری تو نا نو تر کوشش کینا کبھی کبھی انشاءاللہ ریکویسٹ نہ بنے تو کار میں دیکھیں انشاءاللہ یوسف صاحب دوں کہ نما اڑ کنا رہائش اڑ کنا جا گئی مطلب نی خاص ہم بادشاہ نے کرے وتا کھٹی ریئر کرے اور انہوں نے بادشاہ صاحب تے علاقے دے جا کے سنتے سنے مکان اور پورا اختیارات تے گڑا تے نہیں تو شیخ حمدان کرے بادشاہ نہ مارے اور شیخ محمد صاحب کرے کہ او جگہ نہ بادشاہ تو تا تعلقات تک وہ بادشاہ ہمارے ہو جگہ نہ عام بندق تو ہمارے اور نم تو ہمارے شیخ محمد دبئی نا اور پریزیڈنٹ ہے جی اور شیخ حمدان محمد اونا نائب صدر سمجھو صاحب ہو دی تو شیخ صاحب نا ہندن و زین سے ایڑے بلو چاہتون خاص تر ہن بلو چاہتون ہندن پیش مرے رہا کینا نے تینا ایڈم سمجھ رہا اور تینا یعنی تینیا گھٹ نانے سمجھ بسا اور نانے حد دان زیادہ عزت نہیں گھٹی ہو خاص تر بلو چاہتی اور خالی شیخ صاحب آو شیخ صاحب اور ارباق اے جاگنا اور خاص تر نانے بلو چاہتے پین اہمیت اس اے لوگ قبیلہ تان اے لوگ قومہ تان پورا دنیا نا رسم و رواج نے خانہ بلوچ قوم نا اور او پارا نی خانہ تھا منتری برابر خانہ تھا اور تیر بھائی کی ننا پیرنگا بارے کا کی ننا نما فرقہ فق ثقافت سٹی تو ہم خاطر ننی تینیاں یک سمجھ بس علم تو کہ ایڑی کے زاڑی کے تینا مخلوق تینا عزیز قریب سی اللہ تخانے سمر لگی کنے کنے یعنی ماشاءاللہ دار بسو اور یہ جگہ نہ کرا قارم کرے یہ ہم بھی ارے اخدی مسوری کرنی ہے شروع کرنی فکر افق یعنی انت سمجھو ان پکنک سے بس ہونو تیرا مخلوق کھانا ہونو تیرا علم تین اور بس من یعنی کرے اچھی یہ جگہ نہ فکر اف ان منی گڈن اٹینڈ کر پر جا رہا فون تے تیرا کاروبار مطلب صرف برن واسہ ٹھن پن پارو کے داٹھے مدیر ہیں انتو انت نہ بولو تمید کا پس نہیں تمہارا السلام علیکم پیچھے بولا وعلیکم السلام کیا حال ہے عثمان جان شکر اللہ کون جناب کہاں سے شاہد بول رہا ہوں گوڈا سے شاہد صاحب کیا حال ہے خیریت سے آپ کیا حال والا ٹھیک ٹھاک ہے آپ خیریت سے آپ پروگرام دیکھتا ہوں بہت اچھا پروگرام ہے بہت شکریہ جناب تو ایک ریکویسٹ ہے آپ سے جی جی بولیں سر کہ آپ اس طرف سبھی اور نصیر آباد کی طرف کبھی نہیں آئے اس کی کیا وجہ اچھا سبھی اور نصیر آباد کی طرف ہاں ہاں بالکل انشاءاللہ بہت جلد آئیں گے ذرا بس کچھ مصروفیات اس طرف ہمارے روٹ جو ہماری کراچی کی طرف بنتا ہے تو پھر ہم گزدار یہ راستے پہ چلتے ہیں اب انشاءاللہ اس طرح پروگرام بنائیں گے نئے نئے اس طرف ہی ہیں بھائی ضروری ہے یہ بالکل آئیں گے شاہد صاحب اور ٹھیک ٹھاک ہیں شکر اللہ کا بہت شکریہ جو آپ نے ٹیلی فون کیا ہمیں سر مہربانی بہت مہربانی بہت شکریہ شاہد صاحب شاہد صاحب ننتیت کب کرے کہ ممی پارک ننانتا ہے ننے باز اندا ٹور ملانے کے پیشن رپورٹنگ ہے زیادہ کینے کنا کر پر بری نسور ولدا ٹیلی فون نہ پارو گڑا نیٹ کے اندر ٹائم آکم نن تو نہیں گٹو السلام علیکم پیٹو بولن السلام علیکم سر جی وعلیکم السلام عثمان صاحب خیریت ہے شکر ہے یہ نظر پہ کانے کے لیے سبزہ نہیں کرنے گڑا نظر جان خیریت خواجہ ٹھیک ٹھاک جوڑ سکلا اللہ نے سن جی انت پاس خواجہ ترا ول مہمان نن بخیرت فانہ جی بخیر رضا زری صاحب انت والے نا مہربانی انت جوڑ سکلا مہربانی حالن سالن اهلا كيف حالك الحمد لله انت انا خسر دافا ياد وسري بلاي نبا في تسكين بس لو اروي عربي كبري سكير ان شاء الله واو تتو انا انت كي برو تشي كي واو ترم كلاس الكين دوك داسا بويلو ويت كريو تو واو ن درس ايل كرينا صحيح صحيح انا ننو يعني الكين ننو ننو يعني كلاس الكين بالكل عربي عربي زبان بي جوان جوان زبان سي ما شاء الله بالكل دار اور واي رسان ثلاثه دو خمسه دانون كي عربي تي غبيتي مخوانا نو پنچا شاري تي صحيح عربي نہ سكه صحيح اموتي ما كلاس ملا ياد بس سكه نه او کپا دا خسر اړین سره دا سني کې بس وسه نه تي تاس کرے غاس ونه نو خوش مسر ونه اخ ننم هیل کرے نک صحیح هیل کرے جوان هر زبان هیل کرے با جوان دا ترزینه بارټ سر دا ته باز نن خوش مسر